Oui, bonjour, on est à la recherche des ouvriers. خوتي السلام عليكم، اللي خصها خدمه مرحبا به يتصل بنا. Même s'il vit là-bas au bled, on peut lui faire un contrat. Et مرحبا به، نقدروا même يكون عايش على برا نقدروا نديروا له contrat ونجيبوه، المهم يكون خدام وصاي. Même خويا راك في البلاد مرحبا بك. اتصل بنا عبر الخاص، تبعث لنا الاوراق اللي غادي ندوموندوك عليهم ومرحبا بك وغادي نخدموك. الخدمه ما تخصكش، راه عندكم تشوفوا chantier هنايا خدمه تاع عام ولا عامين خدمه، ونقدروا نخدموا حتى ل 50 بنادم 60 بنادم. اللي راه intéressé خويا عيط لنا، مرحبا بك. Voilà راكم تشوفوا خصنا اللي يخدم كيما هكا placo ويخدم l'enduit، خصنا فاني، خصنا les carreleurs، خصنا les peintres. خوتي راكم تشوفوا خدمه هنا، مرحبا به. اللي راه يخدم يتصل بينا، on le fait travailler, pas de souci.